عليڪم دوستو ڊراما سيريل تڪرار جنهن جي ايندڙ قسط ۾ ڇا ٿيڻ وارو آهي ڇا ٿيندو اڄ جي هن ويڊيو ۾ توهان دوستن کي تفصيل سان ٻڌائڻ وارا آهيون هن کان پهريان اگر اسان کي چينل کي سبسڪرائب ناهي ڪيو سبسڪرائب ڪندا ويڊيو کي لائڪ ڪندا هلون ٿا پنهنجي مين ٽاپڪ جي طرف دوستو ڇا موسيٰ اڳتي هلي بچي ويندو ڇا لالا وري هن ڊرامي ۾ واپس ايندو. ته دوستو مان توهان کي ٻڌايان ته لالا راڻي هن ڊرامي ۾ واپس ڪونه ايندو ڇو ته لالا کي گوليون جام لڳيون آهن لالا مري چڪو آهي موسيٰ اڳتي هلي ڊرامي ۾ ضرور واپس ايندو ۽ ڇا مير شادي ڪندو هاشو جي ڀيڻ سان يا نه ڪندو دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هاشو جي ڀيڻ سان مير شادي هرگز نه ڪندو. ڇا بهاول خان موسيٰ سان اڳين قسطن ۾ ملڻ ويندو ڇا نه ويندو ته دوستو توهان کي ٻڌائيندو هلان بهاول خان اڃا تان موسيٰ وٽ نه ملڻ ويندو ڇو ته بهاول خان سوچي ٿو ته جيڪر مان ملڻ ويس ته نواب خان جا ڪتا مون کي ڏسي ويندا ۽ موسيٰ کي ماري ڇڏيندا دوستو الله حافظ.